ناظرین، السلام علیکم۔ میں تہاݙا پیارا دوست غفار بگرانی تے تساں یوٹیوب چینل ݙیہدے وے ساݙے اپݨے ناں دے اُتے۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ تے اڄ دا ولاگ شروع کرݨا سے۔ جنہیں دوستو ساݙا یوٹیوب چینل غفار بگرانی سبسکرائب کائنی کیتا تاں سبسکرائب کر گھنسو، کمنٹ کرسو، لائک کرسو، شیئر۔ تھئے براہ راست ایئرپورٹ روڈ چوٹی زرین تے ایئرپورٹ دے نال اساں ایں ٹائم کھڑے سے تھئے۔ کجھ ساݙے نوجوان بلوچ بھرا ساݙے نال موجود ہن اور انہیں دی میں ٻہوں وݙی ماشاءاللہ مال دی میہڑ ݙیکھ کراہیں، بھیݙیں دی، جیکوں بلوچی دے وچ میش آہدے، نیویں نا؟ جی ہاں۔ تے ݙیکھ کراہیں میں ٻہوں ݙاڈھا خوش تھیاں بھئی اڄݨ تک ساݙے علاقے دے وچ مال دے لوک شوقین ہن پئے اور اپݨی حق حلال دی محنت مزدوری کرݨ واسطے اے نوجوان ونڄ اوندے کنے اہر نہیں کریندے۔ تے تساں ݙیہدے پئے ہوسو ماشاءاللہ انہیں بھیݙیں دی فائدے دے بارے وی پچھسوں اور اے کتنا فائدہ ݙیندن اور کیڑھی نسل دیاں ہن۔ السلام علیکم۔ اے چاچا اے کھوسہ میرانی بلوچ تھیندے، تے ایندا ڳالھیں تساں سݨیاں نے، ماشاءاللہ، اللہ تعالیٰ چاچے دی عمراں دراز رکھے۔ اے حق حلال دا روزی کماندا ودے، اپݨا ایں مال چریندا ودے بر دے وچ۔ حلال روزی دوستو اگر ڳولݨے تاں ٻہوں مشکل ہے۔ تے اللہ تعالیٰ چاچے دی عمراں دراز رکھے اور وسدا رہے۔ اے دوستو ڳویں ہن، تساں ݙیہدے پئے ہوسو سوہݨیاں سوہݨیاں اے چاچے نال ڳویں ہن، چاچے نال تو ڳالھ مہاڑ وی کرویندے سے۔ تے سوہݨیاں ڳویں ہن ماشاءاللہ۔ بارشاں تھئن، رب دی رحمت تھئی ہے اور مال ݙاڈھے دوری ہن اور ریخاں بھریاں پئن۔ بابا تو چاچے نال الوا ہی ݙیندے سے۔ تے ڳویں وی ہن چاچے دیاں، چاچا چھڑی ودے۔ چاچا کیا حال ہے؟ تکڑا ہی ہیں؟ او چوکھیاں ڳویں جھلی پئی ہیں۔ کتنا ہے نے؟ بس کیا حال ہے؟ ٹھیک ہی، تکڑا ہی، خیریت ہے؟ چوکھی عمر ہے چاچا تیری؟ پتہ کونی دا، ݙٹھی میں کتنی عمر ہے۔ یاد ہے تیکوں؟ وے نا۔ اچھا چاچا، اے ݙس مال ہے، فائدہ ہے کائنا؟ فائدہ ہے، سئیں گھاٹا ہے، مینہ بارش وسنا پچھوں رفع ہے، او گھاٹا ہے۔ ہاں، بارشاں ہور مور نہ تھیوے تاں پچھے والا گھاہ دا مسئلہ تھیندے۔ ہاں، گھر جمع اتھاں پر تے سمدا پیوں۔ اتھاں ہݨ گھر وانڈھ تے مال ٹکائی پیوں؟ ہاں، مال وانڈھ تے ٹکائی پیوں۔ اچھا، اے ساریاں ڳویں تیریاں یا کہیں دیاں ٻیاں وچ؟ ہن، کٹھے ہن، بھرا ہن۔ اپݨا بھرا شرا۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کون تھیندی جا؟ کھوسہ دینا۔ کھوسہ تھیندی، کھوسہ۔ میرانی۔ میرانی کھوسہ۔ اچھا چاچا، کوئی زندگی دی، کوئی بزرگی، اپݨے بچپن دا ڳالھ ݙساں، تیرا بچپن ٹھیک آ، ساݙا بچپن ٹھیک ہے؟ پتہ تیرا ہوسی، میں ٻڈھا تھی ڳیوں۔ نہ نہ، مقصد ہے جیویں دور ہوندا، تیرا دور۔ او وݙے چھوڑ ڳئے۔ ہاں، پراݨا دور ٹھیک ہا۔ او پہلے ہن، او چھوڑ ڳئے۔ اوہے! ابے گورما برواں۔ اے ریزا، گھاہ چوری کپی ویندی کیا؟ پتہ کائنی، میں اتھاں آندا پیا ہاں رستے اچ۔ اچھا۔ ہک جوان ݙسے تاں گھاہ ہے، توں کپی ونڄ۔ پچھے میں ہی ویسے کپیندا پیا، تیرے تے میں چھوڑ نہیں سڳدا، ہݨ میں کپی ویندا پیا۔ توں چوری کپیسیں چاہندا ہی ہوئے۔ ہݨ تاں میں سامݨے مالک دا کپیندا پیا، ہݨ تساں مہربانی شفقت کرو، میکوں ݙو ترے ماݨ کپݨ ݙیو۔ ݙو ترے ماݨ سارا تھیندے، بلو بلو گھاہ ہے، ݙیکھاں شودا چھوٹا۔ کیا کراں ہݨ، میں تے مجبوری تے پھس ڳیاں، آ ڳیاں، کے جیڑھا سفر کیتے، 8 کلومیٹر دا سفر ہے۔ 8 کلومیٹر دا سفر کیتے، 100 دا پٹرول، 50 دا ٹوکا گھنے، اچھا، او ٹھیک نہ ہا؟ او میکوں پتہ نہیں لڳا، میں کہ کݙاہوں رستے اچ متاں گھاہ ملے تے چوری کپ کے لڳا ونڄاں۔ کݙاہوں نہیں ملیا، ہک بندے کولوں پچھے میں، چوری گھاہ کتھاں ملدے؟ او اتھاں ہی ݙسے۔ مقصد ہے تیں کپݨا چوری ہا۔ کپݨا چوری ہا، میں ڳالھ ہی ہوئے میݙا۔ ہݨ تاں کوئی تھاؤ ٻدھ ٻلھاؤں، تیرے کوں خالی ولا چھوڑوں، بے عزتی ہے، کیا کروں تیرے نال؟ میݙے نال ایہو کم کرو کہ میکوں ہمت کر بھڑا کے کپ ݙیو سارا کپل۔ واہ واہ، ہک چور ݙوجھا گھاہ ایکوں کپ ݙیو۔ تساں تکلیف کیوں کیتی؟ ویسے اتھاں ہی پچا ݙیوں آ، پیغام تاں پٹھو آ۔ میں کہ او پتہ کائنی، پتہ نہیں گھاہ تہاݙا کتھاں ہے، نمبر کائنا تہاݙا۔ نمبر ساݙا کائنا، بھئی چوری دا مار گھنا۔ چوری دا مار گھنا۔ ایں نہیں کرݨا پوندا، شریف آدمی آ، کہیں دا نقصان نہیں کرݨا پوندا، بندہ پچھ گھندے۔ میں نقصان کائنا کرݨا، میں اپݨے گاؤں کوں ݙیوݨا پیا۔ بھئی یار، ساݙا تاں نقصان کرݨا پئی، تیری گاؤں دا اساں کھیر پیوݨے کیا؟ تساں گاؤں کوں ݙیوݨے کائنا؟ بھائی گاؤں کوں ݙیوݨے سے، عقل دا مارے، اپݨے گاؤں کوں ݙیوݨے سے، جہانے دے گاؤں کوں ݙیوݨے سے۔ سارے گاؤں تے گاؤں ہوندے نے، جیڑھے ہی ہوندے، میں گھومدا ہوں، پتہ کائنی، اے تیݙا مالک ہے، میݙا مالک۔ گاؤں دامے کوں۔ توں کپݨا بھڑا گھن۔ بابا کھیر توں پینی، مکھݨ توں کھندی، لسیاں توں پینی، گھاہ ساݙا کیوں؟ بابا ہکو ݙیہاڑ آ تیکوں لسی پلیندا، مکھݨ نہیں کھویندا۔ بابا نہ تیرا میں مکھݨ کھندا، نہ تیرا میں کھیر پیندا، نہ لسیاں، مہربانی کر توں گھاہ نہ کپ، شریف آدمی آں، ایں نہیں کریندا۔ مہربانی تیݙا ہو سڳدے، توں اے ݙاتری چا میݙے کٹھے بھڑا گھن۔ ٻیا ہݨ میݙے توں خالی نہیں ونڄیندا۔ عجیب چور ݙٹھن سے اساں۔ اڄ کل چور ہی جے ہوندے نے، بھکھ کولوں چور بݨدے نے، ٻیا توں آہدے اوویں چور بݨدے۔ وے کہیں بھکھ کے، مزدوری کرو۔ اے چوری دا ڳالھ کائنی، توں اے بڑا ڳئیں، تیݙا گاؤں ایہو کندے، میݙا ہی گاؤں ہے۔ تیݙا گاؤں۔ گاؤں دا پیندی، میݙا کھیر پیندے گاؤں۔ ایں نہ کر چاچا، ہݨ بس کر نہ کراں۔ ہݨ میݙا پگھر چھٹ، ہݨ پئے کپیندا۔ پگھر کوں روک نہ تے سارا رڑھ کپیندی توں۔ میݙا مقصد اے، توں ہمت کر، بھڑا ڳئیں۔ نہ بابا نہ، ݙیکھاں، ہل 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 ہل۔ تیں تے بر کر رکھیا مان، کتنا پنج چھی ڳنڈھے کپی ٻیٹھیں شریف آدمیاں۔ حالی دی تھٻا ہے، میݙا گاؤں دا ہک پاسے نے ویندے، ترے گاؤں ہن، ہݨ زناور ہن، کیا کر؟ ترے گاؤں ہن، میں تے تیکوں کائنی آکھیا تھا بھاݨا لا توں، اے جیڑھا شوق کی۔ چوری دا گزارا کرݨا ہے، ٻیا ݙیندا نہیں ہوئے۔ اچھا، اے پورا زندگی انہاں کوں چوری دا گھا کھویسیں؟ پہلے کہنا جݙاں عمران خان دا حکومت آیا نا، ہوں ݙیہاڑے دی چوری شروع تھی ڳیا، مہنگائی ڈھیر تھی ڳیا۔ اچھا، مال کوں تے ایویں سٹیندی، توں ہی گھا کھندی؟ میں ہی گھا، او سٹا ایندا ہے نا، میں کڈھ کھندا، مال ایندا ہے، او کھندے۔ کیوں؟ او مہنگائی جو ہے۔ مہنگائی جو ہے، توں گزران پیٹ سارا ݙینہ توں ودیں چھا۔ نہیں تھیندا یار، 500 نال گاؤں دا پورا کرو، اپݨا پورا کرو۔ یار توں گاؤں ہک کوں ویچ چھوڑ۔ گاؤں کوں ویچیندے تے بھلا ݙوجھا ہی ویچݨا پوندے۔ ایہو مہربانی ہے تے حالے چنڳا سلسلہ چلدا پیا چوری دا، کرپشن دا۔ عمران خان جے نواز شریف کرپشن کریندا پیا، بس صحیح کرپشن چلائی ٻیٹھے۔ توں او تے ملک کوں کھادا سی، توں ڈائریکٹ ساکوں لٹی پئیں۔ میں اوں کوں کھندا۔ او عوام کوں کھندا، توں ساکوں کھندا پئیں۔ میں اپݨے علاقے والے او پوری 22 کروڑ عوام کوں کھندا، توں گھر لڳا کھڑیں۔ لڳݨا ہے گھر وچ۔ ایں نہ کر چاچا، ہݨ بس کر۔ ہل ہل ہل۔ چاچا نہیں۔ ݙیکھ سہی چاچا، کینجھا۔ پاݨی تیرا ہوندے توں میکوں بھڑا ڳئے نا، گھر تݨی پچا ہی سہی والا تے چاہ پلیندا کھیر والا۔ نہ بابا، میکوں تیرے کھیر کنوں زاری ہے، لیکن ݙیکھ سہی توں کینجھے سوہݨے ٹانڈے ہن کپیندا پئی، افسوس ہے، ہل ایندے نال تصویراں بݨاوݨ دے ݙا دی گھا ہے۔ میں آیا ہمی بہانہ تصویریں دا، میں تے کوئی کہنی پچھے میں کپݨ شروع تھی ڳیا۔ کوئی پچھیا کیا کریندا پئیں، میں تصویر بݨیندا پیا۔ ہل ہل، میں ٻی ڳالھ سݨی ہے، مالٹیاں والے باغ ہے، تیکوں ٻدھ ٻلھائے، مالٹے چوری کیتی ویندا ویں، سچ ہے کوڑ ہے؟ اے ڳالھ دا سچ ہے، میں مالٹے چوری کریندا پیا، انہاں کوں آکھے میں تصویر بݨا کے۔ ہاں، تصویر دے بہانے تے، ہاں، ہاں، ہاں۔ اندروں جو ڳیا، اتھاں میں کھیسے بھرے می، کٹا چاتی ودا، او بھرے می، مالک اتے ٹھا کیتے۔ میں سݨیا تیریاں ولا مچھاں ہی منیاں نے، ہݨ جا نہیں آیا۔ مچھاں دا زور دا منے نے، اے مشاشاں، اے منے نے، میں تے ہݨ کم ٹیڑھے، ہفتہ گھر کنا ڳیا۔ کیٹا کر چھوڑے نے۔ کیٹا کر کے، کیٹا جن بݨا چھوڑے نے۔ وے شریف آدمیاں، 50 دے مالٹے مل گھنے ہا چا۔ یار کیا کروں، لالچ وچ پھس ڳیا، جݙاں اتھاں ڳیا تاں ہن کچے سارے۔ کچے ہن۔ کیڑھی کیڑھی چیز مل گھنوں، مالٹے گھنوں، کیڑھا کیڑھا فروٹ مل گھنوں؟ ایہو تے ڳالھ ہے، فروٹ ملدا نہیں۔ مالٹا توں بازار کولوں پچھ ہے 150 روپے دا کلو۔ میں کہ ہݨ مݨ کھن گھن کے گھر وچیندا، اپݨے خرچہ پاݨی کڈھیندا۔ اچھا، ویچݨ واسطے سرو؟ ہاں، کھاوݨ دا وا کہ کھاؤ خیر ہے۔ اچھا، پچھے تے یار تیری اے زیادتی ہے، جوان تیکوں کھاوݨ دی چھٹی ݙتی کھڑا۔ وݙا زیادتی ہے میݙا، وݙا زیادتی ہے۔ ہݨ میکوں پتہ لڳا جیڑھا میݙا سر گنجا تھی ڳئے۔ ایویں نا؟ ہاں۔ ہݨ بس کر دا، بس کر۔ ہݨ ایہو مہربانی کر، توں گھا کپ، ہݨ مہربانی کر، شفقت تیرا تھیندے۔ او سئیں، شفقت کوں چھوڑ توں۔ او تاں نہیں میرے شفقت محمود۔ شفقت محمود خدا اتھاں پٹیندا پیا کہ ساݙا جو سکولاں کھولو، سکولاں کھولو، استاد آہدے، حالی دی چھوڑو ساݙا کاڑا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔